نٿي کڻي سگهانس، تو تي ته کڻي سگهان ٿو نه. ڪر ڪر ڪر. وي هيڏي وي هيڏي وي. ها وي وي وي. يار مس مس تون اسان جي گهر آيو آهين 5 سال ٿي ويا ٿي الله جو قسم آ. هن پوء هاڻي ڪجهه کارائي پيار ڇا آهي؟ گج گج سائين مان چوان ٿو مڇي گوشت چانهه ۽ آخر ۾ ان سان گڏ وري بوتل اڙي تون خاص مهمان آ اسان جو. بس ها نه مان اهو اميد ڪريان مان چيم امين ڏي وڃان گهڻا ڏينهن ٿيا آهن تو وٽ نه آيو آهيان نه. اڙي تون آيو آهين ڏس تون اچڻ سان جهرڪيون به ڪچ ڪچ ڪن ٿا. اي رن ڪاڏي ويو رن. ورن مار ڪا پيس اچي ٿو مت هي هار سنگار ٿا ڪن ڏسي ٿو ميڪ اپ جو زمانو آ ابا رن ڀائي خدا جي ڪم مار پئي نه اڄ ڪلهه جي رنن جو ته خبر ٿئي نه. اڇا آيو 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 آيو. هي ڪهڙا وري؟ هي مهمان ٿئي ٽلڻ جو پٽ. مهمان؟ ها. وکواڻ ته ڀاڄي آندي. مهمان جيڪو ڀنڊا ٿو ڏي. ها؟ مهمان ته آندي پر بنو کان ڀاڄي پئسا وٺي اچن ڀاڄي وٺي آ. اڙي توکي صفا تميز نه آهي مهمان جي اڳي ڀنڊا ٿي ڏي مانکي هن کي ماري وري ڀنڊا نٿي ڏي جو پنج ٿيا آهن ٽائيم ٿو ٻڌائي. اڇا ٻجا ٿو ڏي. ڀونڊو ڀونڊو. وڃن ڀاڄي وٺي آ لعنت پڻ. ڀل چڪو مهمان سر ڇڪيون اچس گهر. دراصل ڳالهه اها آهي نه منهنجي گهر واري جيڪا آهي مانکي گهڻو پياري آهي هي ڀونڊا ڏي اکين تي لعنتون هڻي به اکين تي. ڀاڄي ڪجهه به نه آهي. ڀاڄي نه آهي بس وڃ هوٽل کان ماني وٺي آ. ها ٺيڪ آهي بس تون هتي ويهه. مان انتظار ۾ آهيان تون وڃ. مان چانهه به کڻي ٿو اچان ۽ ڀاڄي هوٽل کان فرائي ڪري ٿو اچان ٺيڪ آهي. جلدي موٽجانء. ٺيڪ آهي مان ڪرائي ٿو اچان بس تون هاڻي گهر ۾ نه ڪندين ڀاڄي. مان هن مهل تنهنجي لاء ڀاڄي ڪيان ٿا مان واندي آهيان هتي. ٺاهه ٿو تان ٻوهاري ڏني آ اڃا تنهن لاء ڀاڄي ڪيان مهمانن لاء. نه نه مان کڻي ٿو اچان. هي جيڪو آهي نه مون کي ڏاڍي پياري آ. الله حياتي ڏيس. هن کي مان جڏهن ورتو هو نه بس مان چيو بس منهنجي حياتيء ۾ اهڙي. بس هاڻي بس تعريف گهڻي نه ڪر منهنجي بس خبر آهي. بس ٺيڪ آ مان سودو. رات ڪريم چئي مان آندي آ نه ڪريم به. ڀوتي ڪيڏو ڪارو ٿي ويو ٻٽ. ڪريم ته امان الله وٽ ملي ئي نٿو. امان الله وٽ ويو هئان ته چيم 300 کان سواء ڪريم ڏيندومانء ئي نه. مان وٽ ٽوٽل. هن مهل هجي ها مون وٽ ڪريم بريم سهڻي ٿي مهمان جي آڏو ائين ويهان ها ته هن مهل وات پٽجي وڃي ها نه مهمان جو به. هاڻي به ته ڏاڍي سهڻي آهي. وڻائي ٿي نه. اڙي وئي ڇا ٿو چئين. نه مان چيو توکي دير ٿي تون وٺي آ نه. نه نه مان سودو وٺي انتظار ۾ آهيان. ٺيڪ آ مهمان کي بک به لڳو هوندو مان وٺي ٿو اچان مهمان جو خيال ڪجانء پاڻي ڌاڻي ڏجانس ته مان جيئن سودو وٺي اچان ڀاڄي هوٽل کان ها. تون بي فڪر ٿي وڃ مان ويٺو آهيان انتظار ۾. تون وڃ رڳو مان وهنجاري پاڻي باڻي پياري راشي فوت ڪڍانس. ٺيڪ آ مهمان ويجهي آيو آ ويجهي آيو آ ويجهي آيو ويجهي آيو مرشي اصل مان هتي مهمان کي پاڻي ڏي ته مان ڀاڄي هوٽل کان وٺي ٿو اچان ٺيڪ آ نه منهنجي سهڻي. هاڻي وڃ نه دير ٿئي ٿو. مان تنهنجي لاء پاڻي کڻي اچان. هائو. چانهه ته پوء پيئندين پهريون پاڻي ته پي نه. هل پاڻي هاڻ پيئون پاڻي. واهه جي يار سهڻي مائي ته سنجي. هي وٺ پاڻي. هيٺان وٺيس نه. وي وي. مان توکي وڻان ٿي. ڏاڍي سهڻي آ تنهنجو نالو ڇا آهي؟ شبنم. شبنم. ها منهنجو مڙس مونکي ڪريم وٺي ڏيندو آ نه صرف ٻه ٽي ڏينهن لاندئي نه ته مان توکي سڄو چهرو ڏسيان نه پنهنجو تون ته صفا عاشق ٿي پئين ها منهنجو مڙس ٿورو غريب آ ان لاء مان نه ته رعايت ڪيان ٿي. خير اڪي مان سان ياري رک تنهنجي لاء ڪريم ئي ڪريم آهن. جائي. يقين ڪرين. مونکي ننڍڙي موبائل وٺي ڏي نه پوء. حاضر حاضر موبائل کوڙ موبائل. واٽس اپ به هجيس فيس بڪ به هجيس. سڀ هر شي اٿس هر شي. ٽڪ ٽاڪ به هجيس مان به هلائي. سڀ هوندس سڀ. ها. ها ها. Oh no! هي ڇا ٿا ڪيو؟ ها؟ هي ڇا ظلم آ ري؟ اڙي توکي مهمان ٿي آندو آ گهر ۾ منهنجي مائي تي نظر پيا اٿئي ها؟ ڇا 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 ڇو ائين ٿو ڪرين ها؟ اڙي شرم نٿو اچي؟ اڙي ٻڏي نٿو مرين؟ توکي مان پنهنجي گهر ۾ آندو آ مهمان ٿي، مان پنهنجي ڀاڄي وٺڻ ويم ته منهنجي مائي سان عاشق ٿو ڪرين ها؟ ڇا ڇا ٿي وري؟ ها توکي شرم نٿو اچي؟ ڇا جو شرم؟ اڙي ان پيار جو مطلب اهو ته ناهي ته تون منهنجا حد پار ڪري وڃين. هاڻ ڏس نه. نٿي کڻي سگهانس. تو تي ته کڻي سگهان ٿو نه. ڪر ڪر ڪر. ماني کارائي مهمان کي. توکي چون ماني آهي ته مچائڻ ٿو مهمان کي. اڙي مان تنهنجي من ۾ مڙسي نه آهيان، مان بيغيرت آهيان. باقي هو ڇا آهي؟ جوتو وري سينڊل لاهي وڃو. تون ماني ماني آندي ماني. بس صحيح آ، توڏي ڏو نه، اڄڪلهه معاشرو ائين ٿو هلي. بس صحيح ٿو ڪرين، منهنجي مائي سان هٿ ملائي ٿو، صحيح آ. سڌو ٿي ويو، سڌو ٿي ويو، سڌو ٿي ويو. بس مان ها سڌو ٿي ويو. مان ڀلا بيغيرت جي زندگي گذاريان، ڀلا ڇا ڪيان؟ تون ڪيڏو نه سٺو آ. تون به ڏاڍي سهڻي آ. ائين بس ائين بيروزگار رلندو وتي، سدائين وڃي بينظير جا پئسا تڪي ويٺو آ. مان توکي ڪريم کوڙ آڻي ڏيندس، موبائل ڪريم. ها بس برسات ڇڙا، تون ڀلو آ. مان کي سڀاڻي کان سڀاڻي طلاق کپي، مان نه ٿو ويندم هاڻي. اڙي مڙس کي بيغيرت ڪري ڇڏيو آ. ها ڪهڙو توکي غيرت آهي. واهه جو معاشرو ٿو هلي. يار ملن ٿا، مڙس ڏسي ٿو. اي ڏس تون ٻاهر اچ، مان توکي ڏسان ٿو. ڌمڪيون ٿو ڏي. ڌمڪيون ٿو ڏي. هو ڌمڪي ٿو ڏي. نه نه نه، صحيح سينڊل. نه بس صحيح آهي. ڀاڄي کائيندي نه؟ ها ڀاڄي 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 آندي نه. ڌوڙ پيڻو ڀاڄي. بس. غيرت مٿي تي چڙهي. تون ڀاڄي چئين. وڃ وڃ عزت سان بيهه ٿا. وڃ عزت سان بيهه وٺي آ وڃ. وڃان ٿو وڃان ٿو وڃان ٿو. ڀاڄي ٿو اڇلي ماني ٿو اڇلي. بي شرمو بي شرمو ڏسي ٿو نه. ڇڏيس هن کي، هن کي ڇڏيس تون. مان آهيان بس. خدا جي ڪا مار پئي نه، مهمان کي مان پنهنجي گهر آندو آ، منهنجي مائي تي نظر پيس، عشق وري ڪريس پيو، منهنجو مائي ته مونکي بيغيرت ڪري ڇڏيو آ. مون کان وڌيڪ ته هن گڏهه جو زندگي ڀلو آ. ٻڌل تي ڪنڌ آهي. صحيح آ صحيح آ.